رب توکي نه ڇڏيو آ، رب کان تون ڇڏائي ڀڳو آن. ها؟ رب توکي نه ڇڏيو آ، رب کان تون ڇڏائي ڀڳو آن. رب ته ڦر به سڏيندو اٿئي ته حي علی الصلوٰ، حي علی الصلوٰ. اچ ڪاميابي جي طرف، اچ ڪاميابي جي طرف. رب کي نظر انداز ڪر، تنهنجو وقت آ. ها توکي پنهنجي ڪئي جي سزا ضرور ملندي. رب کي تون دنيا ۾ نظر انداز ڪندي، قبر ۾ رب توکي نظر انداز ڪندو. رب ان بندي سان پيار ڪندو آهي جيڪو بندو الله جي بارگاهه ۾ سيڙجي ايندو آهي ۽ الله جي بارگاهه ۾ رب سان هم ڪلام ٿيندو آهي، رب جو ذڪر ڪندو آهي، رب ڏي هٿڙا ڦيلي رب کان گهرندو آهي. باقي تون جيڪي گناهه ڪرين ٿو اهي گناهه توکي پاڻ ئي لوڙائيندا. رب جيڪڏهن توهان کي ڇڏي ڏي نه، ان جي پهرين نشاني اها اٿو، جڏهن الله ڪنهن کي ڇڏيندو آهي نه ته پهرين نشاني ياد رکجانء، پاڻي به پيئندي پاڻي جو ذائقو توکي سمجهه ۾ نه ايندو، پاڻي ئي من توکي لڳندو ئي نه ته مان ڇا ٿو پيئان، بيزار هوندين. ماني جو گرهوڙو کائيندين، ماني جي گرهه ۾ به تون بيزار هوندين، ذائقو ئي نه ايندي، ڦڪو ڦڪو الائي ڄڻ ڇا ٿو کائين. ڪهڙا تون مهنگي ترين مهنگا ترين جوس پيئندين، جوسن جا به توکي ذائقا نه ايندا، رب جي عزت جو قسم، رب جي عزت کان وڌيڪ مان ڪنهن جي به عزت نٿو سمجهان، مان ان عزت جي شان جو قسم ٿو کڻي ڳالهه ٻڌايان ٿي، اها ڳالهه تي دم آ، عمل ڪجانء، ها بهرحال. رب جنهن کي ڇڏيندو نه ته پهرين نشاني اها ئي آهي، تنهنجي وات مان ذائقا هليا ويندا، ذائقو ڪنهن به شيء ۾ نه ايندي، ڪيڏي به مهنگيون شيون کاء، ڪباب، جوس، کير، ملايون، مانيون، نه ايندي. ٻي. ٻي نشاني اها اٿئي وات جي ذريعي نه کائي سگهندي. وات جي ذريعي نه کائي سگهندي. جڏهن رب ڇڏي ڏيندو آهي انسان کي. ياد رکو اي انسانؤ! چار ڏينهن جي زندگي اٿو، چار ڏينهن جي. يقين ڪيو اهي موڙ ايندؤ جيڪي صبح توهان سان گڏ هيا، رات جو توهان کي نظر ئي نه ايندا، رات توهان ئي دفنائڻ ويندؤس. پر جيڪي رات توهان سان گڏ هيا، وري انهن کي صبح جو جنازي جي نماز تي وٺي ويندو. ٻار ڄمندو آ ته ان کي آذان ڪن ۾ ڏني ويندي آهي. ها ڏنا ڏيندا آهيون نه آذان، ڇو ڏيندا آهيون؟ ها شايد شايد آذان ٿيندي آ ته وري آذان جي نماز به ٿيندي آ. ٻار ڄمندو آ ان کي ڪن ۾ آذان ڏيندا آهيون وري ان آذان جي به نماز ضروري آ. نماز اها ڪهڙي آ؟ جنازه نماز. ها جڏهن ڄمندو آ نه تون توکي ڪن ۾ مولوي کان آذان ضرور ڏيارائيندا آهن. آذان ڏيارائيندا آهن ته وري ان آذان جو به يقين رکجانء منهنجي آذان جي جنازي جي نماز ٿيندي. ڇو ته جنازي جي نماز ۾ آذان نه ٿيندي آهي. ها جنهن جو جنازو پڙهندا ان کي بچپن ۾ ئي ڪن ۾ آذان ملي ويندي آهي. ياد رکو اي انسانو! بهرحال ڪيو اهو جيڪو قبر ۾ به برداشت ڪري سگهو. ها، ڪيو اهو جيڪو قبر جي بيچيني کان به بچي سگهو. قبر ۾ وڏي بيچيني اٿو. قبر ۾ يار، دوست، گهر جا ڀاتي سڀ ياد ايندا اٿو. جيڪي رٺل هوندا نه اهي به توهان کي ايڏا ياد ايندا، ايڏا ياد ايندا پر ان وقت ۾ لاچار هوندا آهيو. بي بس هوندا آهيو، مجبور هوندا آهيو، بس نظر انداز هوندا آهيو. ڏسو نه رب کي توهان نظر انداز دنيا ۾ ڪيو ته آخرت ۾ توهان ئي نظر انداز ٿيندو، توهان کي پنهنجي گهر جا ٻچا به قبر تي ايندا ڪل نه بشڪيندا. ها جڏهن توهان رب کي دنيا ۾ راضي ڪندا ايندو ته مري ويندو ته توهان جا ٻچا اهي برقرار نه ته رب ٻچن جي ذريعي نه ته ٻين جي ذريعي به هڪڙو گذرندا نه ويچارا. بس انهن کي خيال ٿيندو آهي يار هن جي قبر تي ڀلا گل پڙا ڪل پڙهي مان دعا گهرانس جا ايندا آهن الله سائين هن سڀني جي مٿون بخشش ڪر رحمت ڪر. رحمت وسائي مغفرت فرمائن. ها چوندا نه. بهرحال هن ڳالهين تي عمل نه ڪيو. بهرحال رب توهان کي نه ڇڏيو آ، رب کي توهان ڇڏيو آ. وڃو رب سان وفا نڀايو. وفا تڏهن ماڻهن ۾ تلاش ڪيو جڏهن توهان خود رب سان وفاداري نڀائي هجي نه. ها ڪر اها جيڪا سڀاڻي برداشت ڪري سگهي. اها نه ڪر جو سڀاڻي برداشت کان به ٻاهر هجئي پٽ.